من گائی تو تن سب پتا وہ ٹک ٹاک سے لائے آپ سن رو کرا دے بے خال کی سرا گیمی نہ پکاو بے درخم مر خمر سے یاں بھی داس پکاو ہے تو پکرو دے سنو ہوئے چی بے دیر نو یہ رونا کنا نا مالا بے تچرن نو یہ رے سے پہلا پہلا بینتا بے توگر مالو گوتا بے لگا بے کوریڑی آگئی اوی خبرت تاو کمارا بلا خوشا آخذا دی چا سات تی لنگای دا چا لمزه بات رو گندرانگی دا آوی چرا میلاو شه آفا دی دو بیا چا آخرین بلوز گندرانگی دا آخه داو چرا دا چرا میلاو بیزه ارسا چو بیر دو والو تو دا خبرو کدی پدال سے ویسی کپ دا ہاتھ ہے پدال سے لشکی ہے دا غدا آخران بلوشو بیاد سار تڑلا دا لکا زنا بڑیے چا سار اتاری تکلا مرے لی چیزی دیس کا تو پرو वही तो जैसे काट खा बुना है, तेरे गेली है रोड़ा गेली है, ये पाई देनी है, मोखोबची का चाप दाकार से पिपाई शिया दो। वही, वही तो पैर दवा, मैं मोवर बंदे रफला, वो तुम ओपे रफला क्या कर रहे हैं, मजे वाले सभी मोटर कुंडे रंग। اے خوطار اوریز بی مور ہوئے میش خود تباہ و برباد کر لیے دس پڑکی سرا خدا سے لیدر شلہ کا مشاکتی نا جے پمزکا شلاری کا ویر سے تو اے خدای تاو گورا نیا ٹوکے مکاوا چیر چیر گورا چھے دسار میرے خشی او بلا دے ندو خوشا چھے دس چائی در بندے اس دس چائی چھے تو دے ریکٹرون نا خلوف نکو میں میں دادی در سرا ناک فائی مدام میں دوائی او چاو لے گئے نکو دے گئے وہ چائی میں میرے گئے تو شرطن دے چنکی ریگ میں میدہ گازو مائی دون کترہ ہی تو گھڑی بتاو خلو والا خو بے ذر کا وقت نانے خو میں سر موچ پہ دارنا داغائی لوڑل ورو خلو داغا دو چاہے اوچھا چے سار دے ریخ سے گرما دو دو خو میں لوچی تھا ریخ سے دو خو لوچی جاں کنا نا جوڑ سے ایک سینا ایک سینا تا پر ریخ سے ایک سینا نو چرے ایسو میں سار ریکسو ایسو دارو بال کرلو او دا تیما شای دو بوتا او خو شایا کنا او دا خو دیم را اولادا دا لکی چای پکا خوری یور دیر کاؤ خو چبے میں بیا پا گینٹیا نڈتا وے نڈے پڑتا او خو تمہتا چرے یور خورو کا خاجی گل پایو پلا کی گیٹ سے دیکھون دا زوی ماتا او شای او چای پکا مادر کلیسو میں نرہ ڈتا وے نیسو بخپل برک ہے دا گلپایو چایوال خو مو دیر وقتا نا لیدلاو خو مو تا سوچنو مو تا کپاتا وکنا بیدا مو وقتا نا اوڑیه وا واقعی چه بہترین چاییه دو اے موی پسی کنش سار ریخ که زخو بے خود ورسی کنا چه سامر یورون دوستون می دی دا گلپایو جایتا وی زو طول مرگری ویروالا خالی تو تا نا و دی تو مرگری تا نا دا چای پا خیوی خالی مو مخش استعمالا ولی اس پر دا بزور شو چه سامر چای گونه ولدی دا گلپایو چای استعمالا خالی تو سے مشورہ کئی زوے خاتے ہو